سیدہ دا نعرہ لایا پھر میں نے اقبال یاد آ گیا مریم از یک نسبت عیسیٰ عزیز اسے نسبت حضرت زہرا عزیز نور چشم رحمت للعالمین امام اولین و آخرین اور بانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا بادشاہ و قلبہ ایوان او یک حسام و یک زرا سامان او مادر آن مرکز پرکار عشق اور مادر آن کاروان سالار عشق یک شمع شبستان حرم حافظ جمعیت خیر الامم تانشینت آتش پیکاروں کی پشت پا زد بر تاج و نگی ماں دیگر مولائے ابرار جہاں قوت آل حق احرار جہاں در نوائے زندگی سوز از حسین آل حق حریت آموز از حسین